او، او، آخری ݙکرا چھوڑیو۔ ݙکرا چا گھن۔ بس چھوڑ۔ ݙیکھی، ݙیکھی، ݙیکھی۔ او، صرف 1 منٹ مستحکم رہوݨے، چھوڑ ݙے۔ صرف اور صرف 30 سیکنڈ the count down ݙے۔ ویور، برج خلیفہ تاں ڈھاہݨ دے قابل تھی ڳئے۔ ہک، ݙوجھی سل، ݙٹھی، ݙٹھی۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت ہوں گے۔ تو آج کے ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو گائز آج کا زبردست سا ولاگ سٹارٹ کرنے سے پہلے ہمارے چینل کو کر لیجیے سبسکرائب، پھر سٹارٹ کرتے ہیں آج کی پیاری سی ویڈیو۔ تو گائز جیسا کہ آپ جانتے ہیں، میرے دو پیارے پیارے ایک کزن اور ایک بھائی ہیں جو کہ آج میرے ساتھ موجود ہیں اس پیارے سے موسم، اس پیارے سے ماحول اور اس سورج کو انجوائے کرتے ہوئے، کیونکہ آپ کو پتہ ہے کہ آ گئی ہیں اب کیا؟ سردیاں۔ سردیوں میں تو انسان سورج کو انجوائے کرتا ہے، تو انجوائے کرو۔ یہ ٹوپی کیوں لگائی ہوئی ہے تم نے؟ تو میرے ویور کو سلام کرو اور ان سے پوچھو، ہیں؟ کاں تمبو ویندے۔ وہ بول رہا ہے کہ اسے کاں تمب جاتے ہیں، یعنی کہ کوے وغیرہ تمب ویندن، ایکوں ٹھنگے پا ویندن، سرائیکی دے وچ تہاکوں ݙساں چا۔ تے ہیں وجہ توں اے پئی ودے ٹوپی۔ تے توں کانویں کنوں ݙردیں؟ ہیں؟ تے میرے ویور کوں سلام کر تے انہیں کنوں حال احوال پچھ چا، کیویں وے، کیویں گزری ہے تہاݙی شیری خان والے جرنی؟ چل۔ میں کیا پچھاں ہݨ؟ حال پچھ انہیں کنوں، کیا میں تیکوں کیا آکھیا جو بھی انہیں نال کوئی ہن، جلدی کر۔ کیا پچھاں؟ سلمان، توں پچھ وے انہیں کنوں۔ میں کیا؟ آکھ، ہیلو گائز، کیا حال ہے؟ ہیلو گائز، کیا حال ہے؟ ایویں آکھسیں۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کریندا پیاں۔ امید کریندا پئے ہو، تساں ٹھیک ہوسو، تے تساں اے آکھو چا جی اساں ٹھیک ہیسے۔ تاں ویور، اڄ تہاݙا بھرا آیا ودے خوبصورت موسم دے وچ۔ تاں اڄ میں تھوڑی جہی عمارت ݙٹھی ہے کہ کیوں نہ اڄ اساں ہیندے اتے ہک چھوٹا جہا ولاگ کر گھنوں۔ تے سارے کنے ہیں ٹائم موجود نے اینٹاں۔ تے میں چیلنج ہک ٻیا سوچدے ہم کہ ہنے ݙو کنوں اچھا جہا چیلنج کرواؤں۔ تے تساں بڑا انجوائمنٹ والا چیلنج آ کہ جیویں تساں ارطغرل ڈرامہ ݙٹھا ہوسی، ہوندے وچ بمسی وغیرہ، تربت وغیرہ رل تے کندھیاں اپݨے تے ٻکریاں وغیرہ، بھیݙاں، او تاں چیندے ہن بھیݙاں۔ کیا سݙیندے ہن انہیں کوں؟ بھیݙاں۔ بھیݙاں چیندے ہن۔ تے سارے کنے موجود ہن ٻکریاں جیڑھے پھل وغیرہ تہاکوں میں ڈیلی اکثر ݙکھیندا رہ وینداں۔ تے میں اڄ انہیں کوں آکھیا کیوں نہ تساں کنوں چیلنج کروایا ونڄے کہ مونڈھے اپݨے تے چا تے تساں وی اڄ ارطغرل آلی کار بݨ ونڄو۔ تے چیلنج لا رہی ہوں تے ہوں چیلنج دے وچ ہک تہاکوں انعام ملسی، لیکن ہنیں کوں لیلا پسند نہیں آیا، ٻکری پسند نہیں جیڑھی ہنیں کنوں چوے ہا۔ تاں کیوں اے چیلنج تساں نہیں کیتا؟ ایویں لیلیاں وݙیاں ہن۔ وݙیاں ہن۔ ہاں۔ تے قد جیݙیاں تاں ہن لیلیاں۔ تے جوان آکھیے جو بھی ہاں، اے چیلنج بھائی جان سارے کنوں نہیں تھیندا، سارے ہتھ کھڑے ہن۔ تاں اڄ دا خوبصورت جیہاں چیلنج ٹائم ویسٹ کیتے بغیر اساں کریندے پیوں سٹارٹ۔ تاں میں ہنیں کنوں گھن تے آیا ایں خوبصورت جگہ، ایں خوبصورت ماحول، جتھاں کہ فی الحال میرے تے ہنیں ݙو دے علاوہ کوئی موجود کائنی اتھاں۔ تاں میں ہنیں کوں چیلنج کروا تے آیا، اڄ اتھاں تعمیر کرݨ آلے سے اساں برج خلیفہ ہیں جا تے۔ تے برج خلیفہ دی اونچائی کافی زیادہ، لیکن او بڑے مٹیریل نال تیار تھیا ڳئے۔ تے اساں اینکوں ود آؤٹ اینی سیمنٹ، اینی بجری تے جو جو وی چیزاں بغیر مستری دے اساں اتھاں برج خلیفہ بݨاوݨ آلے سے۔ تاں میں اپݨے ݙو کنٹیسٹنٹ کوں دعوت ݙینداں کہ او اتھاں سٹیج تے میرے سامݨے موجود تھی آون تے ول سٹارٹ کریندے اڄ دی پیاری جی۔ گائز، میرے پیارے جے ݙو کنٹیسٹنٹ ریڈی ہن۔ کیا تساں اڄ دا برج خلیفہ تعمیر کر گھنسو؟ ہاں۔ صرف اور صرف اتنا تعمیر کرݨے کہ تہاݙا برج خلیفہ 2 توں 3 منٹ اتھاں ٹک ونڄے زمین دے اتے۔ تاں کیا اے کرݨ کیتے ریڈی ہے؟ ریڈی ہے۔ اتنا برج خلیفہ تاں تساں بݨا سڳدے ہو ود آؤٹ اینی سیمنٹ، بجری، لوہا، پیتا، جو جو وی ایندے وچ استعمال تھیندے۔ تاں کیا ریڈی ہے؟ ریڈی۔ وی ریڈی؟ 3، 2، 1، تو آج ہم سٹارٹ کرنے والے ہیں۔ اے چیز میں پہلے ݙس ݙیواں، ٹوٹلی سلھاں کائنی۔ انہیں دے وچ علیحدہ ݙکے وی ہن، ہر ہر چیز، ایوری تھنگ تساں یوز کر تے ہیکوں اپݨے قد کنوں، یعنی کہ میرے قد دے برابر تساں ہیکوں کھڑا کرݨے۔ برج خلیفہ کوں تے کم از کم 3 توں 4 منٹ او بݨیا رہ ونڄے۔ تاں فرسٹ چیلنج اساں ݙیندے پیوں نعیم خان کوں، یار ٹوپی تاں لہا توں، کہیں جیہاں موسم توں انجوائے کریندا کھڑیں، ول وی توں ٹوپی لاتی کھڑیں، تاں ہے افسوس تیرے اتے۔ تاں سٹارٹ کروں؟ چل، 3، 2، 1۔ میں چیلنج کریندا پیاں، میکوں کیا ملسی؟ بھائی جان، تیکوں میرے ویور ݙیکھسن، اگر تیرا برج خلیفہ انہیں کوں پسند آیا، اگر او جو وی کمنٹ کریسن کہ ہنیں کوں اے چیز ݙے چا جیڑھی میری حیثیت دے مطابق ہوئی، تاں انشاءاللہ میں او انہیں ݙو کوں ݙیساں۔ ٹھیک ہے؟ چل، تاں 3، 2، 1، سٹارٹ۔ اپݨا برج خلیفے دی پہلے بنیاد رکھ۔ او برج خلیفے دی بنیاد، سب توں پہلے بنیاد رکھݨ کنوں پہلے زمین دا جائزہ گھدا ویندے کہ زمین سدھی ہے، میری اتھاں عمارت کتنا عرصہ رہ ویسی۔ زمین دا جائزہ گھن گھدی؟ جی ہاں۔ زمین سدھی ہے؟ ہاں۔ اے ٹوٹل سلھاں لڳسن، اے ساریاں سلھاں اے۔ اے ساریاں، اے چݨیاں کائنی وچوں کہ اساں وݙی عمارت، وݙی سلھ چݨنی ہے یا چھوٹی سلھ چݨنی ہے۔ تاں تیکوں کیا لڳدے، بݨا ویسی برج خلیفہ؟ ہیں؟ کیوں؟ ہاں؟ برج خلیفہ تاں پہلے ڈھے پوسی توں آکھ، کیونکہ ایندے وچ نہ سیمنٹ یوز تھیندی پئی تے نہ ہی بجری یوز تھیندی پئی، باقی ایندا برج خلیفہ انجوائے کرن ہوئی۔ ویور، برج برج خلیفہ تاں ڈھاہݨ دے قابل تھی ڳئے۔ تاں میں تیکوں کیا کیا؟ میں کہ برج خلیفہ ریڈی کرݨ کنوں پہلے میرے بھرا سچ آکھے کہ ایں کنوں نہیں کھڑݨا برج خلیفہ۔ تے اپݨے لتیں تک خالی برج خلیفے دی دیوار کھڑی نہیں کیتی تے تیرا برج خلیفہ ڈھاہݨ پئے ڳیا۔ کھڑ، ویٹ، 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 ویٹ۔ تیکوں میں ہک چیز سمجھائی، جیڑھے ویلے فرسٹ سل رکھیا ہے، میں کہ زمین اپݨے دی بنیاد ݙے ڳئے۔ تے ہوں توں بعد بنیاد دی پہلی سل چیک کر کہ او کیویں ہے، مضبوط ہے، طاقتور ہے، او توں سہارا ݙے سڳدی اتوں والے کوں کہنا۔ تاں توں ہنیں چیزیں کوں ݙیکھ کہ سل سہارا ݙیوݨ والی ہے۔ ہی سل دا تساں ہی سائیڈ ݙیکھ، جیڑھی سائیڈ ایندی ترٹی ہوئی ہے، ہی عمارت کوں چھوڑ، ہوں سائیڈ تے ڈھاسی۔ چھوڑ ݙے ایکوں، ݙٹھی؟ اے ہوں سائیڈ تے ڈھٹھی ہے، کیونکہ ہیندا سسٹم صحیح کائنی لاتھا۔ کھڑ، ہیکوں اساں ݙیندے پیوں ہک ول موقع۔ اے اپݨی ہر چیز بہتر کر گھنے۔ ݙیکھدوں کہ کیا اے برج خلیفہ ول ݙوجھے دفعہ ریڈی کر سڳدے۔ تاں کیا توں کر سڳدیں چیلنج کرݨ واسطے؟ ولا ریڈی ہیں؟ ریڈی ہاں۔ تے آخری چانس ہے تیں کنے، نہیں تاں میرا بھرا برج خلیفہ بݨا تے تیݙا منہ تروڑ سڳدے۔ اپݨے قد جیݙا تے برج خلیفہ اتنا کھڑا کرݨے، جیݙا تیݙا قد ہے۔ ہوں توں بعد میرا بھرا وی اپݨے قد جیݙا برج خلیفہ کھڑا کریسی۔ جتنا قد اتنا عقل، اپݨے قد دے برابر عقل استعمال کر۔ باقی ول ݙیکھدے ہیں ہیندا کیا سین بݨدے۔ میری جان دا ٹوٹا، برج خلیفہ ریڈی کرݨ واسطے تیری ساری کیا مکی ہے کہ تیں ہر او سل یوز کرݨی ہے جیڑھی کہ تیرے سامݨے پئی ہے۔ تیں سلاں اتھوں ونڄ تے ڳولین، توں چیلنج توں ٻاہر تھی ڳئے، لیکن ول وی تیرا برج خلیفہ ہوں قابل نہیں بݨیا کہ زیادہ دیر مستحکم رہ سڳے۔ ول وی تیکوں پنج سلاں ٻیاں رکھݨ دی میں اجازت ݙیناں، اگر اتھاں پنج سلاں ٻیاں وداؤٹ اینی سہارے دے کھڑ ڳیاں تاں ول توں اے چیلنج ون کر ویسیں۔ ہوں توں بعد ول سلمان کنوں کھلویسوں۔ چل، 3، 2، 1، سٹارٹ کر۔ ہیندے اتے پنج سلاں الگ ٻیاں رکھ سڳدی ہیں۔ اگر توں پنج سلاں وداؤٹ اینی سہارے دے کھڑا ڳئی، پنج سلاں ہیندے اتے مزید رکھ تے، ہیکوں ہتھ توں بغیر پکڑی اگر اے کھڑ ڳئی تاں ول توں اے چیلنج ون کر ویسیں۔ چل، ہک، ݙوجھی سل، ݙٹھی، ݙٹھی، اے چیلنج توں ݙوجھے دفعہ وی ہر ڳئی۔ چیک کرو، ہیندا برج خلیفہ اے ڈھٹھا پئے ویور۔ یار، کیا وجہ ہے؟ کیوں توں ݙوجھے دفعہ وی چیلنج ہر ڳئی؟ کیا غلطی تھئی ہے؟ سلاں خراب ہے۔ سلاں خراب ہن؟ تاں اے چیلنج اگر سلمان وی نہیں کر سڳدا تاں اے چیلنج انہیں کوں میں کر تے ݙکھیساں۔ تے ݙکھیساں میں انہیں کوں کہ سلاں خراب نہیں، انسان the mind seat ready ہووے، ول ہر کم ایزیلی تھی ویندے۔ تاں کیا اے چیلنج کرݨ کیتے ریڈی ہیں؟ ہاں؟ ہاں۔ چل، ول ہیندی واری ہے، ہݨ ݙیکھدوں اے کیا کر سڳدے۔ او، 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 برج خلیفہ ڈھاندے، او، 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 برج خلیفہ ڈھاندے ہیں۔ ݙیکھ ویور میرا ݙسیندا کھڑے تیکوں۔ ہن۔ کیا اے کر ویسی، اے چیلنج مکمل کر ویسی، برج خلیفہ بݨا ویسی؟ اے اپݨے قد جیݙا ہی بݨاوݨے۔ ہاں، ہاں، کوشش کر۔ ٻئی کوشش کر، ڈھے نہ۔ تلوں توں ادھ سل رکھی کھڑی تے اتوں توں پوریاں پوریاں سلاں رکھی کھڑی۔ برج خلیفہ کیویں تعمیر تھیسی ولا؟ برج خلیفہ دی بنیاد تاں توں چنڳی بݨا۔ چل، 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 رکھ، ہالی کھڑے، ہالی ڈھٹھا کائنی۔ کھڑ ہائیں دے برابر، چوکھا بݨا گھدی۔ ٹھیک ہے، ادھ بݨ ڳئے تے ادھ برج خلیفہ تیرا رہندا پئے تے ادھ کوں بݨاوݨ واسطے ݙیہدوں چوکھی دیر لڳدی ہے۔ چل، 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 برج خلیفہ کھڑ ڳئی، تیں کنوں اتے ویندا پئے۔ چل، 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 چل۔ نبیڑ ڳئی، نبیڑ ڳئی۔ خیر ہوئی۔ شرم کر، شرم۔ برج خلیفہ ریڈی تھیوݨ والا ہے میرے بھرا دا۔ What a pleasant surprise. ݙیکھ، ݙٹھم قد دے برابر او اپݨا دماغ استعمال کیتی کھڑے، تاں اوندا برج خلیفہ۔ او، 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 ایہا غلطی، غلطی، ہک غلطی، ایہا، اے سل لا ڳئے۔ اے ایہو، ایہو سل۔ ݙیکھ، اے ویور وی ݙسیندا کھڑے۔ چل، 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 توں ونر بݨݨ والی ہی شاید۔ واہ، واہ، صرف ترے سل ٻیاں، صرف ترے سلیں ٻیاں۔ ولا اے چیلنج ون کر ویسیں، چل۔ ہنے آخری سلیں تے ڈھے وی سڳدے برج خلیفہ پورا۔ او، او، بار زیادہ والی رکھ ݙتی۔ اے ٻی سل ٻی رکھیا، اے اتلی چا گھن۔ چا گھن، چا گھن۔ چل، چل، او، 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 برج خلیفہ ڈھاندے، پورا ڈھاندے۔ ݙٹھی ہک ہک سل دے فرق دے نال برج خلیفہ ڈھاݨ پئے ویندے۔ چل، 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 صرف ݙو سلاں، صرف ݙو سلاں ٻیاں۔ اے نہ رکھ، اے نہ رکھ، اے نہ رکھ۔ اے ݙو رکھ۔ چل، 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 چل۔ آخری۔ صرف آخری، آخری ٻیا۔ تے ول چیلنج توں ون کر ویسیں۔ تاں چل، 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 چل۔ او، او، آخری ݙکرا چھوڑیو۔ ݙکرا چا گھن۔ بس۔ ݙیکھی، ݙیکھی، ݙیکھی۔ او، آخری سیل تے ڈھاندے برج خلیفہ۔ ویٹ، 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 ویٹ۔ تلوں ݙیکھ، تلوں، تلوں، تلوں۔ سلاں انج تھی ڳن۔ اے ݙیکھ ہاں، برابر۔ سیٹ کر کوئی، چھوڑیو، ڈھے ویسی۔ صرف میں 1 منٹ مستحکم رہوݨے، چھوڑ ݙے۔ صرف اور صرف 30 سیکنڈ the count down ݙے۔ اگر اے سلاں ڈھے ڳیاں تاں سلمان اے چیلنج وی ہار ویسی۔ 30 سیکنڈ ہی تک ڳݨ، اگر اے کھڑ ڳیاں سلاں، چل۔ 30، 29، 28، 27، 26، 25، 24، 23، 22، 21، 20، 19، 18، 17، 16، 15، 14۔ 15 سیکنڈ وچ اڑ ویندن۔ تاں ایں چیلنج دا اساں ونر قرار ݙیندے پیوں سلمان خان کوں کہ او آ تے اپݨی وکٹری اتھاں بݨاوے۔ ہیکوں اعزاز دے نال توں گھن تے آ تے ہیں جا تے ایکوں کھڑا تے شاباش ݙے، اٹھی۔ اپݨا ایویں گھن تے اسے۔ ایندا ہتھ اتے چوا وکٹری والا۔ پرو، پرو، پرلی سائیڈ توں جول، پرلی سائیڈ توں۔ بھائی، اوندا برج خلیفہ سٹے نہیں بھائی۔ یار، ݙٹھی بدتمیز آ۔ اوندی محنت ساری ضائع کریں۔ او، برج خلیفہ ڈھٹھا پئے وے۔ برج خلیفے دا ایہے تے لائی بنیاد رکھی اس کہ صرف اور صرف اڳلے 1 منٹ دے وچ ڈھے ڳئے۔ تے میکوں چھوڑ تے ویندے پئے کلھا۔ اوئے۔ ݙٹھے برج خلیفہ ہی ڈھے ڳئے تے بندے وی بھڄ ڳئے۔ تاں باقی اے خوبصورت جیہا چھوٹا جیہا، امید کریندا کہ چیلنج تساں انجوائے کیتا ہوسی۔ تے اگر تہاکوں مزہ آئے، چس آئی ہے، یار کافی زیادہ سوچ وچار دے بعد چیلنج چھوٹے چھوٹے میرے ذہن دے وچ آندن۔ حالی چھوٹے کنٹینٹ کریئیٹر ہیسے، انشاءاللہ ہک ݙینہہ وݙے، جتنا جتنا انسان the experience اوں چیز دے وچ ودھدے ویندا، اتنا زیادہ انسان ہیں چیز دے بارے اچھا اچھا کنٹینٹ ݙیوݨ پئے ویندے۔ باقی فی الحال سارے نیو ڈیز ہن تے شروعات والے ݙیہاڑ ہن تے باقی انشاءاللہ اچھا کنٹینٹ پیش کریسوں جو ساݙے کنوں تھیندے۔ حالی صرف ہک کیمرہ ہے، ہیندے نال شوٹ کرݨ، ہنیں کوں سمجھاوݨ تے ول تساں سمجھ سڳدے ہو کتنا مشکل ہوندے کہ اگر ݙو توں ڈھائی ترے کیمرے ہوون کہ انسان اڳوں وی شوٹ کر تے او پارٹ بندہ انسان پا ݙیندے، لیکن او چیز حالی میں کنے میسر کائنی۔ تاں باقی خیر، اڄ دا ولاگ امید کریندا کہ تساں انجوائے کیتا ہوسی۔ باقی اگر ولاگ اچھا لڳا ہووے تو لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ ملسوں اڳلے ولاگ وچ، فی الحال واسطے اللہ حافظ۔